ناظر نوامی نیوز پارا وہاں کے کیم بریکنگ نیوز ڈیندا ہلوں تے حلیم عادل شیخ جا ریلیز آرڈر وصول تھن بعد جیل انتظامیہ کیس آزاد کرے چھڑیو حلیم عادل شیخ کے بیماری سب جیل ما جنا ہسپتال منتقل کیو ویو ہو ریلیز آرڈر ملن تے آزاد کیو ویو سندھ اسمبلی میں مخالف دور جی اگوان حلیم عادل شیخ سمون کیسن میں ضمانت ملن بعد آزاد کیو ویو ناظر نوامی نیوز پارا وہاں کے کیم بریکنگ نیوز ڈیندا ہلوں تے حلیم عادل شیخ جا ریلیز آرڈر وصول تھن بعد جیل انتظامیہ کیس آزاد کرے چھڑیو حلیم عادل شیخ کے بیماری سب جیل ما جنا ہسپتال منتقل کیو ویو ہو ریلیز آرڈر ملن تے آزاد کیو ویو سندھ اسمبلی میں مخالف دور جی اگوان حلیم عادل شیخ سمون کیسن میں ضمانت ملن بعد آزاد کیو ویو